ആൾക്കാരെ കൂടെ പിടിച്ചിട്ട് വന്നൊരു കൊണ്ടാക്കി വെച്ചാൽ അവിടെ പോയെന്നറിയാൻ വേണ്ടിയിട്ട് അക്ഷരത്തിൽ കളിക്കാനുണ്ടോ കുട്ടികള്? لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد في رجب وشعبان وبلغنا رمضان ربنا آتنا في الدنيا الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى